دوستان عزیز من امروز خیلی خرسندم حضرت پسرم آید همش رو میگویم مادر جان انا آمد بیا پسرم و علیکم صحت السلام سلامتی پسرم برای شما مادر جان رحمت رحمت صحت سلامت مادر جان رحمت اینقدر وقتتون بالیده من خرسندم پسرم من خرسند خیلی خرسندم پسرم لبک مرا تبریک کن ایه. تبریک کن 28,000 سومون بورس کردم ایه. البته ماشین میخریم با این پول البته ماشین میخریم این مبارک شود مادر جان رحمت پسرم او خبرهای عجایب کو مادر جان گوش کنید شما لاتری خریده بودید می؟ نه فهمو رحمتی پدرم او اعضای طرف فرستادم می؟ شوخی نکن انا در پشت الکترونی نوشته شده است که در لاتری برد کردم چی؟ من باور نکنی خواهم مادر جان چند بار به شما گفتم که به خبرهای خلابان شخصان بیگانه باور نکنید مادر جان این دروغ می البته دروغ چیکار کنم اکنون من رقم های تلفن خود را روی کردم مادر جانکم خلابان چنین نیرنگ ها را استفاده میبرند تا مردم فکر کنند که آنها با شرکت واقعی سر و کار دارند اما در اصل آنها کوشش میکنند که با معلومات مالیوی یا معلومات شخصی شما دسترسی پیدا کنند هیچگاه به نامه های شخصان بیگانه باور نکنید مادر جان رحمت پسرم رحمت من اکنون فهمیدم سلامت باشید رحمت. سلامت باشید دوستان عزیز به هر کس باور نکنید کارت های خود را به دست دیگران ندهید در عصر رشد تکنولوژی بسیار آدمان اینترنت را برای خریدن مال و خدمترسانی ها، معاشرت با دوستان پیوندان و غیر استفاده میبرند. ولی افسوس نفران نیز هستند که میخواهند این را با مقصدهای بدی خود استفاده برند مادر جان. پیش از همه دانید که برای قربان آنلاین خلابان نشدن هیچگاه با آدمان بیگانه که با شما در اینترنت تماس میگیرند باور نکنید. معلومات های شخصی خود را با آنها مبادله نکنید. با مانند رقم های کارتی، کردیتی، پرول ها و سراغه های پشت الکترونی. اگر به شما مکتوب الکترونی شوپناک دسترس گردد آن را نکشایید یا یگان پیوند داخل آن را پخش نکنید. این میتواند سپام یا یک راه کوشش دزدیدن معلومات شخصی شما باشد. اگر شما درباره حقانیت مکتوب الکترونی باور نداشته باشید بهترش آن را خارج کنید. اینچنین هنگام خرید در اینترنت مغازه ها با احتیاط باشید. مکان مغازه را تفتیش نموده شرح دیگر خریداران را خوانید. معلومات شخصی خود را در سامانه هایی که باور ندارید وارد نکنید. بعضی خلابان می توانند با وعده برد لاتری یا میراث به شما گذاشته شده خویشاوندان دور شما را فریب دهند. با چنین وعده ها باور نکنید که عادت خلابان است. مادر جان و دوستان عزیز بهترش بید به گپ های دخترم گوش اندازید. او یک معلومات عجیبی را فرستاده است. ҳеҷгоҳ ашёро пеш аз гирифтани пардохт нафиристед. ин яке аз маълумтарин қаллоби аст ки дар он харидор ашёро мегирад ва пас аз расонидани мол пардохтро бекор мекунад. системаҳои боэътимоди пардохтро истифода баред ки ҳангоми анҷом додани пардохт шумо ва харидорро муҳофизат мекунад. ҳеҷгоҳ маълумоти шахсии худро пешниҳод накунед ба монанди рақамҳои корти бонкӣ, шиносномаҳо ё суроғаҳо, агар шумо ба эҳтимолнокии харидор боварӣ надошта бошед. профили харидор ва баррасиҳои онҳоро аз фурӯшандагони дигар санҷед.
агар профил ягон баррасӣ надошта бошад ё шубҳаи беэътимод дошта бошад беҳтар аст ки транзаксияро рад кунед. ҳангоми фурӯши маҳсулот дар интернет эҳтиёт шавед ва ин маслиҳатҳои оддирориоя кунед, то худро аз қаллобон муҳофизат кунед. модарҷонам, лабба. аз шумо хоҳиш мекунам, А. ки ба шумо маблағ лозим шавад, ман пул дорам, агар аз карточкатон гирифтанӣ бошед, ба ман диҳед. Мабодо вақте ки ман дар кор ҳастам, дар сафар ҳастам, худсарона ба кӯча баромада, ба одамони бегона, ба раҳгузарҳо, писарам, ҳамин маблағи маро гирифта нагӯед, рақами кортатонро нагӯед, модарҷон. Ин бисёр хатарнок аст. пеш аз ҳама эҳтиёт ин нисфи ҳаёт мегӯям. худатонро ва маблағатонро эҳтиёт кунед. Фаҳмидам, писарам. Раҳмат, фаҳмидам.